اکبر کل سفر ملیا تڑلا اکبر کل سفر ملیا تڑلا پشڑو کورن سغرو رو وطلا یا آسری سترگی اکبر سگڑا والی وائی بیماری اسو یورور لگولا موخیل منورورت سمرا زوڑواری یاد سے سغرات بستاری نے پریگ دولا یا زشوان پویا بیماری نام پتاشوی وائی یا پڑ پڑتلی سغرا دن خبر والا نن مپریک دا سغرا ضرب در سیراشو یا تو سلگی با پویر نکم خدای گو کلا یا موقع سام دے ورور حق کروان کی خواند ویوائی یا چا بیمار ورکی پریاد کو کلا موقع سام دے ورور حق کروان کی خواند وی چا بیمار ورکی پریاد کو کلا ودما قدر منی خوری ات دعا کا قسیم ود تیار شوائی زبرا شمتو ببوزم خوری خپلا یاد ستلوڑی ورورا دیر ضرب خباشی یاد سا اکبر خوری پا خورو سپرلا یا خالی کور مدر تپریخ لمڑا خماشی وائی یاد ساستا ناشنور مما پغشولا متمیون حسین بی بی سغرا ایوا قیامت جملاو تا کڑی دے چوتی آئی یا کور پا بلچو اس پراز دخور نیو یا سکینہ دک جوی کی نولا یا کور پا بلچو اس پراز دخور نیم آئی سکینہ دک جوی کی نولا یا سید محمد دا چغامو دا سپارو آت بیمار ای طول عمر جوڑا ولا